كيف حالك يا الغالي؟ عافيك، انت بخير؟ نحمد الله، كيف امورك طيبة؟ نحمد الله ونشكره. كيف انت؟ كيف ايامك؟ والله بخير نحمد الله. من معي؟ ناصر ابو سعد اللي كنت احول لك من جهة رئوس في العطير. رحبت والله، مال الدنيا وما في انا بتعذر. افداك الله عشان ان شاء الله. كيف حالك؟ انت بخير؟ الله يعافيك، حالك يا ناصر؟ يعافيك، انت بخير؟ ربعك بخير؟ والله ما عليهم طيبين لاني في. كيف امورك انت طيبة؟ والله ابشرك، نحمد الله ونشكره. ابشرني وش صار على موضوعك؟ والله عاد هات احترام انت الله، انا باكم الليلة تدعوا الليل. يا رب يا رب، والله يا احمد ما حد نسيك والله. ادعوا لي الليل، عسى الله بكره يرفع السيف من على رقبتي. يا رب يا رب، هو بكره. اي والله بكره يكون. يا رب يا رب يا رب يا رب انه يرفع عنك يا رب ويخارجك بحق حقائقه. الله يسمع منك بحق النبي وأهله. يا رب، لكن لا تنسى رحمة ربي أكبر منهم. قلت لي فيه الخير بالأجواد. يا رب. هذا أمر الله. يا رب. كل من عليها فان يبقى وجه ربك ذي الجلال والإكرام. الله والنعم بالله والنعم بالله. وإذا جاء أجلهم لا يستقدمون ساعة ولا يستأخرون. الله أكبر الله أكبر. الله إن شاء الله يثبتك بالقول الثابت يا رب. اللهم آمين. الله يثبتك بالقول الثابت، لكن والله ما ننساك يا أحمد. الله يسمع منك، الله يسمع منك ويرفع عنك يا رب. الله يسمع منك، واللي يحبني يدعي لي. والله ما في واحد ما يدعي لك يا أحمد، لا عجز ولا شيبان. كلمت أحمد، ادخل على الفيسبوك قلنا كلمت أحمد عويضان، يقول انكم يعني قضاء الله وقدره، سمعتوا ولا الواحد يعني منه مفر، اللي يحبه انه يدعي له في هذا الليل، سمعت لعل الله ربي يستجيب دعوة واحد منهم، سمعت يرفع السيف من على رقبته. يا رب ابشر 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 من عيوني. طول عمرك انا افتح على وجهك. ادعى عليك ان شاء الله يا احمد، سامعنا. الله يجعلكم سامحين، انا افتح على وجهك ولا تجي في خاطرك اني في وجهك. سامعنا والله، معنا مقصرين كلنا، الصغير ولا الكبير، مقصرين فيك. لا والله ما حالكم قصور، اللي يحبني يقوم صلاة الليل الليل ويدعي يا رب، لعل الله يفرجها. ابشر ابشر باذن الله باذن الله باذن الله. الان بتقل انشرها من عيوني. لا تبكي لا تبكي ناس على وجهك، لا تبكي، هذا حال الدنيا اشبه، سمعت؟ هذا حال الدنيا جمع وفراق، وهذا من الله سبحانه، سمعت؟ كل من عليها فاني بالاجواد، ما يبقى الا وجهه. جعل ربي ان شاء الله يعرفنا بك يوم القيامه، جعل ربي يعرفنا بك بس ويرضى عنك يا رب، يا رب يرضى عنك. الله يسمع منك، الله يسمع منك بحق لا اله الا الله، الله يسمع منك بحق هذا الدموع اللي تنزل منك. يا الله لا تعالى وانا ادعي له اني في بيت الله، ان ربي يرحم دموعك. يا رب. واني فرحك يوم غد ان شاء الله، الله يفرحك يوم غد باذن واحد. يا رب يا رب. الله يفرحك، الله يفرحك، الله يفرحك بحق لا اله الا الله. ولا تبكي لا تبكي نافذة على وجهك، لا تبكي، هذا المؤمن شوف، هذا المؤمن يعني بقضاء الله وقدره، أباكم تكونوا أقوياء، سمعت؟ أما الموت له حق، وإن الله عاد الله كاتب لي خطوة، سمعت؟ والله لو اجتمع من في الأرض ومن في السماء على أن ينفعوني بشيء لن ينفعوني بشيء إلا ما كتب الله لي. صدق. ولن يضروني بشيء إلا ما كتب الله لي. صدق الله يثبت. ولا شيء، هذا أمر الله، سمعت؟ لا اللي يبكي يعني يبكي تبرعا لله، لا يبكي رحمة لي ولا يبكي يعني تبرعا لله، إن الله إنه يفرجها وإنه يفرح قلوبكم إن شاء الله يوم غد إن شاء الله. يا رب يا رب يا رب إنه يفرحنا يا رب، يا رب إنه يعتقك، يا رب إنه يعتقك ويرفع عنك يا رب يا رب. الله يسمع منك. واستأذنك أحمد في عيال عندي سجلوا صوتك، واستأذنك بحط المقطع ترى مع صورتك بنزلها للعيال. الله يوفقك، يعني يفدى على وجهك. يفداك اللاش، يفداك اللاش، الله يخارجك بحق حقائقه. أقوياء بإذن الله. هذا أمر الله، هذا أمر الله، سمعت؟ اللي يبكي يبكي لله سبحانه، لا يبكي رحمة لنا، يبكي لله. الله المستعان. ولعل الله سبحانه وتعالى أنه يفرجها ما حد جاري بين غمضة عين. نعم صدقت صدقت والله. الله معك، يعني يفتح على وجهك. الله يفتح عليك إن شاء الله ويوفقك، وعاد احنا متواصلين إن شاء الله الليلة بإذن الله. واحد. وإن شاء الله أنها دوم إن شاء الله مواصلتنا بإذن الله، أن الله يعتقك ونتواصل دائما يا رب. وانشر لأحمد عويضان الصوت عندك كل من يحبه والله، يعني رسالتك لحظة أحمد عويضان، أحمد يا أحمد أنا فدال وجهك، رسالتك لكل من يعرف أحمد عويضان وجه لهم رسالة الآن بسجلها. الله يطول عمرك ان شاء الله ويكتب اجرك واجرهم ان شاء الله. آمين. وهذا حال الدنيا يا بالجواد، كل من عليها فان، ونسال الله العلي العظيم ان يجمعنا واياكم في مستقر رحمته. سمعت؟ آمين. وان يثبتنا على القول الثابت. اما الدنيا هذا شو ما منها شيء يا بالجواد، والله العظيم احنا رايحين عليها كلنا. صدقت صدقت. والحمد لله نحمد الله ونشكر ان الله هذا اعطاني مهله اني التقي اليه. بعضهم يموت على معصيه، بعضهم صدقت. يموت يعني شارب خمر، بعضهم يموت ما حد داري شو يصير فيه. انا الله سبحانه وتعالى اعطاني امل اني ارجع اليه والتقي اليه. هذه نعمه من الله اعطانيها. نحمد الله ونشكره، نحمد الله ونشكره. الله إن شاء الله يثبتك بالقول الثابت، وإن إن شاء نسأل الله أن يرفع عنك بحيله وقوته. امين امين يا الله، امين يا الله، الله يسمع منك. أستودعك الله الذي لا تضيع وداعته، الله معك. جعلك الله في معك. حفظه إن شاء الله. امين يا الله، الله يسمع منك. في أمان الله.